شاہدی نا کنے چار کل، کنے دوست خن تیان براہوئی زبان۔ مجلس نا کماش شرفمند آ خواجہ و گودی، ہال ٹی کنا ساڑی آ مہمان آک، ای نمے تینا دا کچاری ٹی بخیر اٹ پاوہ۔ اینو ہر سرحال آتے تینا خیال آتا درشانی نا وار ملانے، ہمودے لمئی آ دوی اٹ خواننگ ننا حق ءِ۔ مجلس نا کماش، براہوئی اسہ متکنو زبان اسے، ولے دا زبان نا خذمت ہمو وڑ متو ہرا وڑ دا زبان نا حق اسکہ۔ دا ہیت آن کل پوہ ءُ کہ ہرا زبان نا خذمت جوانیک اٹ متو، ہمو زبان کائک بھاز پچی سلیک۔ اینو ننا لمئی آ زبان ہم کائک بھاز پچی سلیک۔ اینو ننا لمئی آ زبان ہم بے پرواہی نا گواچی بسنے۔ اگہ نن تینا چناتے چنکی آن براہوئی زبان نا کتاب آتے خوانفسہ کان تو دا ننکہ اسہ بھلو ایلو فائدہ اس مریکک۔ ایلو دا کہ نن خاص ہیت آتے اسکانن۔ جناب والا، اگہ نن تینا صوبہ بلوچستان نا، ننا صوبہ اسہ گدرینگوکو وزیر اعلیٰ بھاز بھاز شرف، او ننکہ بھاز بھاز منت وار ءِ۔ ہمونا پن ءِ ڈاکٹر عبدالمالک بلوچ۔ ڈاکٹر صاحب تینا حکومت ٹی پارے، ہرا ملک آک، ہرا قوم آک تینا لمئی آ زبان ءِ خوانفرہ، ہمو قوم آک، ہمو ملک آک دنیا ٹی بھاز بڑزا کارہ۔ او تینا وخت ٹی ننا اسکول آتے ٹی ننا لمئی آ زبان براہوئی نا کتاب آتے سر کرفے۔ مجلس نا کماش، اولیکو دا کل مچی ٹی کنا ساڑی آ مہربان آک، دو تفوک نمے آن معافی خواوہ، بھروسہ کہ نم کنے معاف کرورے۔ اگہ ننا استاد آک ننے اسکول آتے ٹی ننا لمئی آ زبان براہوئی نا کتاب آتے خوانفیرہ تو ننا دا خوانوک آ چناتے کہ اسہ بھلو کٹ اس مسکہ۔ ایلو دا کہ پکہ ننا اسکول آتے ٹی ننا خوانوک آ چناتے کہ نن اسہ خوانفوکو استاد اس مسکہ، ہندن ننے آن بارنگا ورناک روزگار نا خواجہ ہم مسرہ۔ اینو ای ہم تینا استاد آتیان خواست کیوہ کہ او ننے اسکول آتے ٹی ننا لمئی آ زبان براہوئی نا کتاب آتے خوانفنگ ءِ شروع کیرہ۔ براہوئی زبان نا ناخواہی نا سبب دادے کہ نن تینا لمئی آ زبان براہوئی آن بھاز مر ہننگ ٹی ان۔ ننے براہوئی ٹی ہیت کننگ بفک، ننا ہیت آتے ٹی اردو، فارسی، انگریزی اوار اریرک۔ دا ہیت صفا شیشہ آنبار پاش ءِ کہ نن تینا لمئی آ زبان آن امر مر ہنانن۔ ای تینا پیر ورنا تیان خواست کیوہ کہ او تینا لمئی آ زبان نا کتاب آتے، رسالہ غاتے خوانر، او تینا لمئی آ زبان براہوئی نا کتاب آتے ٹی شوق تخر، اوفتے شوق ٹی خوانر۔ براہوئی زبان ہم زبان اس ارے، براہوئی زبان ہم زبان اس ارے، گڑا انت کہ دا ننکہ شغان اس ارے۔ مجلس نا کماش، دنیا ٹی ہرا ملک آک تینا لمئی آ زبان ءِ خوانفرہ، نن اگہ مچے ہمو قوم آتے ہرن تو ننے بھاز جوانیک اٹ سما تمک کہ ہمو قوم آک دنیا ٹی اخس بڑزا ہنانو۔ آخر ٹی اسہ چنکو مثال اسے، تینا خوانوک آ ورنا تیان خواست کیوہ کہ پی ٹی وی بولان آ ہردے ہردے بیرہ 5 منٹ براہوئی نا خبر آتے پارہ۔ اگہ نن ہمو خبر آتے بنن تو ننے بھاز جوانیک اٹ سما تمک کہ نن تینا لمئی آ زبان براہوئی آن اخس سرپند مرینہ۔ بھاز بھاز منت وار۔